بہت ہی پرانا مکان ہے، اتھے اساں موجود ہاں۔ اے مکان بنے کے 1965 ہے۔ پتہ سی کہ اج کل 70 سال بعد نا اس طرح دور سی، تو انہاں اس مکان وچ اے دور پہلے وی رکھی ہوئی ہے۔ چمنی نے نیچے او تساں تکو اتھا بندہ چولہا شولہا رکھنا ہونا سی، تے اس اپر تساں نظر اچھنی ہوسی چمنی۔ تساں تکو 1965 نے مکاناں وچ انہاں اے ڈاٹ بنائی ہے۔ خوبصورتی نے طور مکاناں نے سینٹر وچ یا برانڈے نے سینٹر وچ انہاں بنائی ہے خوبصورتی نے طور پر۔ تے اے مکان میں آخنا انہاں کوٹھیاں سوں اپر ہے، جیڑا اج کل کوٹھیاں بنیاں ہیں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں تحصیل ڈڈیال علاقہ رٹا، اور رٹے نا اگے علاقہ محلہ آ مقدم، اسی اساں موجود ہاں۔ تاں تساں پہلے وی چیک کرایا سی کہ رٹا جیڑا تاریخی لحاظ نال کافی مشہور ہے، اس نے اندر کافی تاریخی مقام ہے، مندر ہے، اس بعد کنویں ہے، اس بعد باولیاں ہیاں، اس بعد اور وی تاریخی مقام ہے جیڑے اساں نی نظراں نہیں چے۔ اس بعد تساں رٹے نا بازار تکو ہے، اس بعد غاراں شاراں وی ہیاں، اور اساں کسے علاقے نہیں تکی ڈڈیال وچ، تاں اتھے ہی اساں تکنے پے رٹے وچ ہی۔ تاں باقی اج اساں موجود ہاں جس جگہ، او ہے ایک بہت ہی تاریخی مقام، بہت ہی پرانا مکان ہے، اتھے اساں موجود ہاں۔ اے مکان بنے کے 1965 ہے، اس دور نا اے مکان بنتا ہے، تو تساں تکسو تے تساں واقعی پتہ لگسی اے کافی تاریخی مقام ہے۔ تے اس مکان نے جیڑے بسنے آلے، او تے اس ویلے موجود نہیں ہے، اور نہ ہی مکان نی حالت ہے اس طرح نی۔ کیاں کہ مکان جیڑے ہونے، او بسنے آلے نہیں ہونے، کہ بندہ اتھا بسی ہے تے مکان ہی ہونے، جس بسنے آلا بندہ نہیں ہے، تے مکان ہی سمجھو مکان مکیناں نال ہونے۔ مکیناں نال ہونے۔ باقی ہن تساں جلساں اج اس مکان نا وزٹ تساں چیک کراساں۔ مکان نے اساں برانڈے نے سامنے موجود ہاں، تساں اگر تکو اس نے سامنے، تے تساں کی اس نے ترے سٹیپ نظر اچھنے ہوسن۔ ترے سٹیپ چڑھی بندہ اس نے اندر جانا سی۔ اج کل لوک اپنے مکان وچ زیادہ اس طرح نے سٹیپ رکھنے، صحن جیڑا مندرا ہونا ہے، باقی مکان جیڑا تھوڑا اچا رکھنے، اس طرح نے سٹیپ بنائے ہوئے ہونے۔ تے اس مکان اس نے دور تک اس طرح نے سٹیپ بنائے گئے سن اس ویلے۔ اج 1965، انہیں پتہ سی کہ اج کل 70 سال بعد نا اس طرح دور سی، تو انہاں اس مکان وچ اے دور پہلے وی رکھی ہوئی سی۔ باقی اس طرح تکو ہے، اس برانڈے نی ڈاٹ، اے اکثر اج کل مکاناں نی جیڑا نا، پردیاں وچ یا اس طرح برانڈیاں وچ جیڑا سینٹر وچ انہاں اس طرح سسٹم دتا ہونا، ڈاٹ دتی ہونی ہے، یا لوک اپنے کوٹھیاں نے سامنے گاڑی کھڑی کرنے واسطے اس طرح سسٹم کرنے۔ تے اے اس وقت کوئی 1965 نے مکاناں وچ انہاں اے ڈاٹ بنائی ہے، خوبصورتی نے طور مکاناں نے سینٹر وچ یا برانڈے نے سینٹر وچ انہاں بنائی ہے خوبصورتی نے طور پر۔ تے اے مکان میں آخنا انہاں کوٹھیاں سوں اپر ہے، جیڑا اج کل کوٹھیاں بنیاں ہیں۔ تے سب سے پہلے اگر تساں دساں تاں اساں اس جا موجود ہاں جتھوں مین انٹری گیٹ ہے، تساں تکی سکنے اور باہر گلی ہے۔ اس گلی چ بندہ اتھا اندر اچھنا، اندر اچھنا تے نال ہی ہے کچن، جتھا کوئی مہمان اچھے تے اس نے اگر اندر جلو تے بندہ جتھا اچھنا ہے نا، تے اس نے اندر کچن وغیرہ تساں اگر چیک کرو تے تساں نظر اچھنا سی پار چمنی۔ تے چمنی نے نیچے او تساں تکو اتھا بندہ چولہا شولہا رکھنا ہونا سی، تے اس نے اپر تساں نظر اچھنی ہوسی چمنی۔ تے باقی تساں تکو تساں تے چھت وغیرہ، تے چھت وغیرہ جس نے اپر ہے کوئی کہتا، ہن اس نے اپر بالے پے سن یا ٹی آر گاڈر پے سن، بالے، کیا سسٹم؟ بالے سے، بالے۔ بالے سن۔ تے باقی تساں بوٹے تکو، تے اس مکان نے جے زیادہ انہاں خراب کیتا نا، بوٹیاں ہی کیتا ہے، جے بوٹے پتہ نہیں کیہ سن، تے اساں کی تے ناں ہی نہیں پتا، عجیب عجیب بوٹے، پتہ جنگلی توت۔ جنگلی توت ہے جی۔ تے انہاں بوٹیاں جیڑا زیادہ انہاں کی ڈیمیج کیتا اس مکان وچ۔ اے رسوئی سی، باہر کوئی مہمان وغیرہ جیڑا اچھنا، اس نے نال ہی تساں اگر تکو ہے تاں تساں بایا سی کہ انٹری گیٹ ہے، انٹری گیٹ نال ہی اے کچن موجود ہے، جسی اساں کہہ آخنے ہونے اپنی زبان چ رسوئی۔ اس کچن چ باہر نکلو تے مین انٹری جا گیٹ ہے، اس نے نال ہی تساں اگر چیک کرو تاں تساں کی پوڑیاں وی نظر اچھنیاں ہوسن۔ تے اے پوڑیاں وی صحیح سلامت ہیاں۔ اس مکان نی جیڑی خاص گل جیڑی ہے نا، او ایہہ پوڑیاں ہیاں، کیونکہ پوڑیاں جیڑیاں صحیح سلامت ہیاں۔ باقی جیڑا مکان ہے نا، او ڈیمیج ہوئی چکیا۔ تے باقی اس نے تساں اس برانڈے نی، برانڈا سی ہے، اس نے اگر تساں پلر تکو ہے۔ اٹاں نے۔ پلر جیڑے ہونے نا، اٹاں نے، او سیمنٹی بنائے جانے، کنکریٹ بنائے جانے، سریا دتا جانا۔ تے باقی اے تساں تکو ہے، اے ٹائل ہے، اٹ ہے کٹی ہوئی، بالکل گول کٹی ہوئی اٹ ہے۔ ساڈا سن کٹائی تکو ہے، اس زمانے 1965 کیسے کٹنے ہوئے ہوسن۔ یا اٹاں ہی گول سن۔ ظاہر ہے اٹاں کتھوں گول ہوئیاں ہوسن، رگڑی رگڑی پتہ لگنا، رگڑی تے کیتیاں ہوئیاں گول۔ بالکل۔ تے انہاں رگڑی رگڑی کیتیاں، اگر اس نے اپر چونا شونا لگا ہونا سی نا، تے پتہ ہی نہ لگا کہ کٹیاں ہوئیاں کہ کیسے سسٹم، پتہ ہی لگا کہ او جو ہونا نا فریم گلائی والا، اسی چ بنتیاں۔ تے باقی اس نے دو دو پلر دتے ہوئے، تے اس نے اپر اس ڈاٹھاں تکو اس نیاں، تے اے ڈاٹھاں اسے طرح مضبوط ہیاں، سارا کچھ صحیح سلامت ہیاں۔ کیونکہ اج کل ڈاٹھاں اے بننیاں تاں او انہاں چوں پگھلنا شروع ہوئی جانیاں، ترٹنا شروع ہوئی جانیاں۔ اے اسے طرح صحیح سلامت، اس پلر تساں تکو ہے، تاں اے صحیح سلامت ہے۔ فی الحال میں برانڈے نے اندر موجود ہاں۔ تاں اے کمرہ اساں کی بڑا ایک کمرہ نظر اچھنا ہے۔ باقی اس نے اندر جس طرح تساں اس نے تکو ہے ڈاٹھاں، اس ویلے جیہڑیاں دیواراں دتیاں جانیاں سن، او جیہڑیاں تقریباً 18 سوں 13 انچ دیاں دیواراں ہونیاں سن۔ اج کل جیہڑیاں 9 انچ دیاں دتیاں جانیاں۔ باقی اساں اندر جلنے آں تے تساں کی اس نی اندرونی صورت حال چیک کرانے آں۔ اس نے نالے اندر بڑا کمرہ ہے، کوئی اگر بڑا مہمان وغیرہ اچھے، او اس کمرے وچ بٹھائے جانے سن، کیونکہ صوفہ شوفہ اسی اساں آئی سکنے آں یا بیٹھک آئی سکنے آں، جیہڑا وی ہے۔ اے باقی ادھر صورت حال ہے۔ تے باقی اس نے تساں اگر تکو تے دیواراں تساں کی کلر اس زمانے نے نظر اچھنے ہوسن، 1965 نے۔ اے اس طرح صحیح سلامت کلر ہے۔ راج صاحب، اج کل بندے پکے نہیں، پر کلر پکے اس ٹائم ہے۔ پکے ہے جی۔ اس ویلے کلر بھی پکے ہونا سا، اج کلر لاؤ نا، دھپ پینی ہے تے کلر اڈنا شروع اڈ رہی ہے۔ زمانے نے کلر بھی جڑے بڑے بہترین ہونے سن۔ بہترین تک، اجا تک موجود ہے۔ تکو تساں کی بوٹے نظر اچھنے ہوسن۔ تے کیا سی ہے کہ اتھا ہن جیسا بیو چھتاں نی ضرورت کونی، اتھا تساں ویسے ہی دھپ شپ لگنی کونی، اتھا دھپا نی بندہ جی چھاں بہی جائے، تے جو صحیح صاف کیتی ہوئی ہے نا، تے میں اتھا چھت نی ضرورت بھی کونی ہے، اتنی اتھا چھاں ہے۔ تے اٹ وی تساں اگر چیک کرو، تے نیچے ہی پئی ہوئی ہے، اے وی صحیح پکی پکا ہے۔ سپیشل چیز۔ اے اسی کیا آخنے جی؟ اے انگیٹھی۔ انگیٹھی، اتھا لوگ ویسے انگیٹھیاں شیٹھیاں بنانے، اوپر ہی ہے انگیٹھی، نیچے ہی ہے۔ اپری چھتی تے بنی انگیٹھی۔ چھتی تے اے لوگ بنانے سن، پرانے مکاناں وچ اتھا کپ شپ سجاوٹ نے طور پر رکھی ہونے سن، کیونکہ اس طرح جڑا مکان جڑا یا کمرہ جڑا نا، او خوبصورت لگنا سی۔ تے باقی اتھا وی جڑا شو پیس وغیرہ، کوئی فوٹو شوٹو لوگ جڑے نا، اس طرح چیزاں رکھنے، اس نال وی ہے کہ سجاوٹ وغیرہ کافی ہو جانی ہے کمرے نی۔ اے ناظرین، تساں تکی بالکل سامنے کلوزوں ویو کروانا، تکو کہ ماشاءاللہ اس نے جڑے کاریگر سے نا، تکو ماشاءاللہ کتنا کاریگری جڑی ہے نا، بہترین کم بولنی پئی ہے۔ اساں آخنے نی ضرورت ہی کونی ہے، سامنے بولنی، بولنی، بالکل راشد صاحب، بولنی ہے۔ اج کل اس طرح کاریگریاں ہویاں ہی کونی، نہ اس طرح لوگ نہ بندے رہے ہو۔ اگر اس طرح کوئی لوگ بنانے نہیں، اس دا بھی چھیڑ دئی ہونے۔ چھیڑ دئی ہونے، بالکل۔ پھٹیاں شٹیاں رکھیاں، بالکل۔ اوپر لینٹر بائی تے بس آ گیا، شو پیس بنی گیا۔ بالکل۔ یا لوگ اج کل الماریاں چ ہی کنے، اس طرح سسٹم ہی کونی رہیا۔ اے اوپن سسٹم ہونا سی اس ویلے۔ اس زمانے نے بچے بھی جڑے بڑے شریف ہونے سن، اج کل جڑے بچے ہیں بڑے شرارتی ہیں۔ اگر اتھا بندہ چیز رکھی ہے نا، او چیز بھی ڈیمیج ہوئی جائے۔ کلر جڑا لگا ہوا ہے، اے ہن کسا کلر لگا؟ برشی نال لگا یا نہ ٹھکی ٹھکی دا حصہ لانے رہے، کس طرح؟ ہن اللہ جانا جی، 1965 وچ ہن پاری تاریخ تے بہت پرانی ہے۔ برش ہونا ہویا اسی۔ ہوسی نا جی، بالکل ہویا ہوسی۔ یا او کوئی تاراں جیاں ہوئیاں سن، کوئی دوئے ٹکرے وغیرہ نہیں، کوئی اس طرح چیز نہیں۔ میں تاں لگنا ہے نا، انگوٹھا لائی نا، اے دا حصہ لانے رہے۔ ہاں، ہوئی سکنے، ہوئی سکنے، کوئی بڑی گل نہیں۔ کیا پتہ، میں تاں ایسا لگنا۔ ہاں، یہ محسوس ہی آئی رہیا۔ انگوٹھا چھاپ ہوئے نا، تے میں لگنا سا انگوٹھا نال جڑا ہے نا، ہاں، محسوس انگوٹھا ہی ہوئی رہیا۔ انگوٹھا نال ہی آ۔ پر اے تاں انگوٹھے وی اس ویلے پکے ہونے سے۔ بالکل۔ اج کل انگوٹھے آلی سیو جڑی ہے نا، اسے طرح ہی ہونی ہے۔ اساں ہن ایک ہور کمرے چ موجود ہاں، تاں اس ویلے اساں پتہ ہے کہ کمرے گھٹ ہونے سن، پر اس مکانے ہی اچھی پر اتنے کمرے اساں لبھے نا، کیا بھائیا تساں کی۔ او دیکھو، اس مکانے پچھے تساں کی ایک ہور پوڑی نظر اچھنی سی۔ ویسے ایک مکانے چ جڑا ایک سیڑھی ہونی ہے، اس مکانے تکیاں واحد مکان جڑا جس کی دو سیڑھیاں ہیں۔ تے باقی تساں تکو پچھے دیواراں شواراں کھڑکیاں شڑکیاں وی رکھیاں گیاں۔ مین انٹری گیٹ وی جڑے نے سی دو ہے۔ ویسے جڑا مین جڑے انٹری گیٹ ہونے نا، او ایک ہی ہونا ہے۔ ماڑے لے اس ویلے اس طرح کوئی گلی شلی ہونی رہی ہے اس سائیڈ وی، تے اس وجہ سے ادھر وی جڑا دتا گیا گیٹ، تے ادھر وی دتا گیا۔ ویسے تاں مین جا گیٹ ہونا، تساں پتہ ہی ہے، ایک ہی ہونا جا بڑا گیٹ ہونا، باقی جڑے گیٹ ہونے، او نکے نکے انہاں رکھے ہونے، اگے پچھے جانے واسطے۔ تے باقی تساں کی اس طرح اے چیک کرایا ہے کہ مکان جڑا بہت ہی خوبصورت سی اس دور نا، اجا تک اے اسی طرح موجود ہے۔ اگر اس نی دیکھ بھال کیتی جانی سی نا، اے مکان ضیاع نہ سی ہونا، اے صحیح سلامت ہویا۔ اگر اس نا کم تساں تکو ہے، تے او جڑے کاریگر اس ویلے لگے رہے، تے انہاں کی داد دینی چاہینی ہے۔ تے اج کل اس طرح نے کاریگر وی کونی لبھنے۔ پچھلا مکان تکیا، 1965 والے سے نال ہی ایک ہور مکان ہے، او تساں کی دسیا، پر اتھا لگا گیٹ، گیٹ آئی اندر جس طرح جانا، تے کوئی دیسی جگاڑ ہویا، کیونکہ دیسی لوکاں نا دیسی جگاڑ۔ اے دیسی جگاڑ اے تے ہے، دیسی کنڈی لگی ہے، دیسی کنڈی کی کھولنے اساں تے ڈائریکٹ اساں اندر آئی جانا۔ دیسی کنڈی کی کھولی تاں اوڑیا، انہیں کھولنا دیسی طریقے نال پیسی ہے۔ تے باقی اے مکان کافی پرانا ہے۔ اے کتنا پرانا ہوسی؟ 1965؟ گٹھے، گٹھے، گٹھے۔ اے کٹھے مکان ماڑے خیال دوئے بھرا ہوئے۔ دو بھرا سے۔ تے باقی اسی دروازے شروازے صحیح لگے، مکان ہے کہ صحیح سلامت ہے، اس نے مالک شک بھی ہے، کیونکہ اندر مال پرندے اندر بولنے تے اس کا مطلب ہے کہ مکان صحیح ہے۔ باقی تکنے آں اگر کوئی سسٹم اگر کھلنے والا ہویا تو تساں کی اس مکان نا اندرونی وزٹ بھی چیک کرائیں، کیونکہ اتھا نہیرا ہی ہوسی ہے، کیونکہ لائٹ شائٹ نا کوئی سسٹم دسنا کونی ہے۔ تو مکان تکیا، کافی خوبصورت مکان ہے، تو صحیح ہے، نظر اچھنا ہوسی ہے کچھ چیز جڑے اکثر پرانیاں مکاناں وچ رکھی جانی سی اس ویلے۔ تے اس ویلے تساں پتہ ہے بجلی وغیرہ تو ہونی کونی سی ہے، جس راتی رات پینی سی ہے، تے لوگ پھر اپنے دیے شیے جلانے سن، تے او پھر انہاں چیزاں وچ رکھنے سن۔ اسی آخنے آلہ، اور کیا آخنے جی؟ تاک۔ تاک آخنے، مطلب دیا شیا بالی نا، او اسی رکھی جس طرح چاک تاک۔ تے اے ہے کہ پورے جا سہن جا روشنی ہو جاسی۔ اس ویلے تاں لوگ جڑے ہیں گرمیاں زیادہ باہر ہی رہنے سن، سہن وچ، سردیاں وچ بھی باہر ہی رہنے سن، کیونکہ اتھا جڑے کچن جڑے ہونے سن باہر ہی ہونے سی، اسی کیا آخنے؟ رسوئی۔ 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 دلیج۔ دلیج وچ، دلیج وچ سارا دلیج ہے نا جی، او دا چھوٹا جا۔ دلیج وچ سارا کچھ پکانے سن۔ تے کافی اچھا لگا مکان۔ تے اساں دسی سی کہ دیسی لوکاں دیسی جگاڑ، تے ہن اتھا پرانیاں لوکاں نے پرانے دور نی کنڈی۔ کنڈی۔ پرانیاں یاداں۔ سنگل، اے رکھ مارو نال تے باز وی اچھنی۔ اور راشد صاحب، مزے نی گل ہے، تکو جی کہ دروازے تکو، پیور ڈیزائننگ، پیور دیار ہے۔ دیار ہے۔ اس میں دروازے واسطے یہ سب کھولنے ہیں۔ پکھے لگے ہیں، لینٹر پیا ہوا ہے اوپر۔ لینٹر بھی ہوا۔ نظر آنا ہے، صحیح سسٹم ہو گیا ہے۔ ہاں۔ اے پرانے دور نا سی مکان نا ہونا چاہیے، اساں نئے دور نا، کیونکہ لینٹر شینٹر اج کل جیہڑے پینے، پرانے مکانے تے نہیں پینے، نئے مکانے چ پینے۔ تے اسے چ وی کمرے ترے چار ہے، چھوٹا کمرہ ادھر ہے، تے باقی اے بڑا کمرہ ہے، اس کمرے وچ او بہنے ہونے ہوسن۔ اسی کیا آخنے ہونے، صوفہ۔ صوفے چ ڈائننگ ہال، ڈائننگ ہال۔ اسی سارا کچھ آئی جانا کہ تقریباً ست اٹھ کھٹاں لگی جانیاں، تو سارے مہمان شمان جیہڑا بندہ اچھنا، بس کمرے چ بٹھائی سکنا۔ ماڑے دوستو، اج نی اساں فوٹیج چیک کیتی ہے، 1965 نے مکان نی، جیہڑی رٹے نے مکان پر سی ہے۔ ساڑے عثمان بھائی اس نا وزٹ چیک کریا، انہاں بایا سی کہ اتھے ساڑے رٹے نے مکان پر 1965 نا مکان وی ہے تاریخی، تے اساں چلو جلنے آں، اس نا وی وزٹ چیک کرانے گے۔ باقی تاریخی مقام اساں دسی، اساں وی آخیا چلو اے کہ اے وی اساں مکان دسی نا تساں کی، کہ تاریخی مقام اساں دسنا جیہڑا کم بننا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ تو بہت شکریہ جی، اساں اس مکان نا اساں وزٹ چیک کرایا جی۔ جناب، سب اساں کی لوکاں کی تاریخاں دسنیاں چاہیے، پرانیاں یاداں، بقول منصور صاحب نے۔ جی بالکل، پرانیاں یاداں سب تازہ کرائی ہوئی ہے۔ بالکل یہ گل ہے۔ تو اساں کول جو ہے گھر، اساں کول پرانے مکان تے اتھے ہی ہونے آں۔ ہاں، بالکل جی۔ تو ہور سناؤ، سب ٹھیک ہے؟ زبردست۔ تو تساں ویسے میں تکیا کافی ویڈیو جیہڑے رٹے نیاں بنائی چکے ہو، جو تاریخی مقام وغیرہ ہے نا۔ بس ہن دو چار پیس رہنے، زیادہ چھکی اوڑے۔ ہاں، تساں سارے سا کچھ بھی نہیں چھوڑیا ہے۔ نہ، اساں چلو، سارے سا بھی کچھ رہندے، اساں بھی کوئی اچھا کرنا، کور کرنا۔ ضرور، چلو۔ نہیں تو اساں کتھا ویچنا پھر۔ یہ گل ہے، یہ گل ہے نا۔ ٹھیک ہے جی، تساں کی ساری اس دعا نال اجازت کہ تساں نی خدمت اس طرح نئی نئی۔ عثمان صاحب نے تعارف سنی کرایا جی، بڑا افسوس۔ چلو جی، کیا نام ہے؟ آخل عثمان اعظم۔ آخل عثمان، ماشاءاللہ۔ کیا عمر ہے انہاں نی؟ اے 2 سال ہونے پے۔ 2 سال، ماشاءاللہ۔ اے وی سال یوٹیوبر بنسن یا؟ انشاءاللہ۔ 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 دعا کرنی چاہیے جی۔ پہلے تو سب سے پہلے انہاں کی اللہ تعالیٰ صحت دے۔ بائے بائے۔ بائے بائے۔ تے ایسا تساں نی خدمت نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔